أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله مقا ربيتين كتابك نجلك وجه مقا ربيتين بركة بربادا جاء قدتي قدتي فاتحا درجان سيدا هدو داغت ربي قرآن تدبت جاء وآتيناك سبعا من المثاني والقرآن العظيم جاء قدتي قدتين جاء سورة آية نسي ترباك صلاة كيستي أما ددبي أمتى كرامتو سيكن نيسين قرآن جبدو كنتاتي أما سيكت أم الكتاب جانيني قرات اللين قرت قرآن سيرا جل قبمتي تناب أم الكتاب جانيني حديث برات ربيني فاتحة تناقت أنا في قبروتك يا في قد أدان قد جاء قمني درا أنا فارس جاء قمني بوداتي كدا قبريتشات جاء وانني كدا تيقتين كبلا في جاء أكدبتي فديلاني سيدا هدو رجاء متجيتنا ونبيان تقل داهن كن مني رب سيف كن جاء حديث برات ملائكاني تلوت رسولهم تجاء الرحمن الرحيم. ربي رحمن إبراهيم تهبرون كيسا تجاء الحمد لله رب العالمين. ربي رحمن إبراهيم تجاء رحمن إبراهيم اللي مكا ربي تيجو رجاء رتو مكا ربي هدو راتي تيجو دنكسا الله رحمن إبراهيم اللي قد مكا إسا تجاء ربي رحمن ته رحيم ته قد زني قد تيكر قاسي فترجاء ربتي الحمد فاروق ربي تجاه ربي عالم أمي فاروق إسا تجاه بابا قتي فاروداتي في دعائي كيستي ومتكيتي جدبوني قتي لبدباتي ساقتي تجاه الرحمن الرحيم. ربي سنهم ماسي رحمن رحيم كنت جاه مالك يوم الدين. مالك إني قتي كأمري قويا قياما دا قويا غلط قلف مني أمري سي كاركا قبجة مالكي كاركتي قتي كامرم هركا قبجة ميت يوم الدين قويا نمو غلط قلف مو قتي أمري سا كاركا قبجة حديثة نجرجة كما تدين دانا بكيل الذي كلتا تفتن وان دليت غلط قلبم تجاني وما سفرتين سفرت قويا قياما دا جتشو جرجة إياك نعبد وإياك نستعين. يا ربي نندسي قبر راسي اللي قرقال سفا النجاة اهدنا الصراط المستقيم. إذنا نكتشج كراك چلو دا يا ربي نكتشج كراك چلو دا نكاي صراط الذين أنعمت عليهم. كراك چلو سنو كوراتي كنني تغرد جيتي ركيسي سم كچلچي تسني تتتي نكچلچي غير المغضوب عليهم. وبياتي كچلچي تسني وراتي تدلن تكنتهي جي ور ربي نتدلن سني يهودا دج كرا يهودا دات دلن تكنتهي كرا وراتي كنني تكچلچي تسني نكچلچي جا ولا الضالين. ما زي متا وراتي جلت كنتهي جي ور غرت دين ربي جلس سني غرت جمتا نصارات جا آمين. يا ربي نكبل جا بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. وانتي بدأ ربما تبك جال من كنا في متشابه ذاه جاني قتاه فسر مجا حديث الدين جرى جاني ألف لام ميم كان حرفي تكواهن جوجا ألف حرفني ألف لا نرفي دا لام لا نرفي ميم لا نرفي دام قرآناتي قتاه قرآنات قرآن قرآني سوامي كتب ما بجا آتاتو قتاه قرآني قتاه تقوم حكمي نساء رقاتو تاتي تقو كمانا نساء هم بكم نجا ألف لام كني قتاه ولا سورة دا قتاه حميمي عيسين قابي كنتم ألفي متشابه قال فسرمتو أما حكمنا ما قتاه قرآن قرأي سوام نساء كتب مجا ذلك الكتاب لا ريب فيه. قرآن كني جچودا ذلك جچوني وان فقو سكاتي قتتي وان تيودا تكاك وان فقوتي قتتي دبتون جرجة أردالك عربات جة قرآن كني كسه سورا بقرات نجة قتتي جة
لا ريب فيه إذ قد سورة نكسا شكين جرجا هدى للمتقين ودرب صداتو فقجت تهوني قد شكين جرجا الذين يؤمنون بالغيب ولرب صداتو تني والرفق وداوسو دنيا رجرو قد ربي ثاني صداتو جا ويقيمون الصلاة صلاة جا ولرب صداتو ومما رزقناهم ينفقون دنيا ثاني كنين راور صدقة جا زكاة واجبا باسو في صدقة سنة وركنة جا ولرب صداتو والذين يؤمنون بما أنزل إليك أما تيغت تيسا ورد قوم سجاني قرآن ست موفمي ورد قوم سجان وما أنزل من قبلك كتابا ستر بوات الله ورد قوم سجان سنسن الله وبالآخرة هم يوقنون ورد آخرات قوم سجاني كون جبت جاتشو أولئك على هدى من ربهم ورد سفكنا قبو قتتي ورد قتل مربين الركاية بجرنجا وأولئك هم المفلحون ورد جنة ملكه جاقيا كياما إن الذين كفروا سواء عليهم ورد رب التكبر قتل لقتت جا ورد رب التكبر إسانتي والكتجا أأنذرتهم أم لم تنذرهم أنتي إساني دنين توجا إسان قرسي قرسو باتو إسان كچلن جاءتين أمنن جاء لا يؤمنون إسان أمنن جاء قرسي قرسو باتو جاء وربين قد صدا إساني أدل الدبر سيقت دي قد نكون قد نكتن فيدا إسان قرف منجن وربين جلنا اتفدا قد قرسي قرسو باتو إساني أمنن جاء ختم الله على قلوبهم وعلى سمعهم ربي تشوف جا قلبي إساني قد تنجاني قر إساني تشوف قلبي إساني الله وأنا قاتكم بيت جا قر إساني الله وأنا قاتكم تقه جا وعلى أبصارهم أما دي غشاوة إجا إساني تتقو بيت جرا إجا إساني الله نتها قن أرقت جا ولهم عذاب عظيم عذاب جبا إساني بجرا ومن الناس من يقول آمنا بالله وباليوم الآخر أكدت ربي مؤمنا دبته كافرا لا دبته أما سي منافقا لا اتيان سجا وتأتي المنما إذا نجر جا ورب التمنى قيا كرات الليل أمنا جئوت جرجا وما هم بمؤمنين إذا وقاقتك أغان أمنا ننتان جا يخادعون الله والذين آمنوا يا جيساني ربي بيقتتي وقاقت مؤمنا كدان جاني وقوافانين أمنا جايسان فكاتني كت قلبي لساني قتتي وانبراد ليد جا وما يخدعون إلا أنفسهم إذا واهي كدان جاني لب مساني كداني كداسون سنسان مواقوت جا والرئيب الدايسان قوتين وما يشعرون واو في التنبه كان جازين تني قتتي قافتمنا وفي التنبه كان جا في قلوبهم مرض الديساني كذا شكي دين تجر جا فزادهم الله مرضا ربي شكي بإساني أدجا ولهم عذاب أليم بما كانوا يكذبون عذاب الآلة إساني بجر جيوان أمن جاني إساني قتك جبني في جان وإذا قيل لهم لا تفسدوا في الأرض وقوم بني مؤمنا إساني جو وبوت همتون تلقنا دجي كتتي وربين دور كذا قتة فقد دهوكو إساني جان قالوا إنما نحن مصلحون تقاري دلين ملكة وهمتون دلين جان جان ألا إنهم هم المفسدون بيكا جائسا ورهمتو دلق جان ولكن لا يشعرون فتن بيكا ملي همتو دلين جان نمو قتة ومكرم دلق سني قاري فجر أوسيهاتين وإذا قيل لهم آمنوا كما آمن الناس وقو إساني جاني رقان أمنا أكوم مني مؤمنا أمنتي رقان ربك أمنا وقو إساني جان جان قالوا ونؤمن كما آمن السفهاء يا منا جاني أكوم مني قوان أمنتي أمنا جاني ساني ودرق ربك أمن ساني قوان جانين ألا إنهم هم السفهاء ولكن لا يعلمون على بيكا جي قوان إساني جي وفتن بيكا ملا جان وإذا لقوا الذين آمنوا متى مؤمنا تقول فن قالوا آمنا نتي أمنا قد ربين أقوم سنة وجين جرجانين وإذا خلوا إلى شياطينهم كما قل قد إساني وقود بأنجان قالوا إنا معكم
معكم نتسني وجه جراتي قد نشكنا وانتقانا من نهسهنا جانين جا إنما نحن مستهزئون سانتني نتكشنا افتقروا في أمن جنة ثاني وجه دمنا ملين نتلقان أمن نشكنا جانين الله يستهزئ بهم نبي الله كشنا ثاني قنا جاكو يا قياما ويمدهم بطغيانهم يعمهون دنيا رت الله ربي نسان نسا جلنا كيسة نسان نسا جاني على دمعانين جاني كذتي قدت يمتم كيسة ترنجان أولئك الذين اشتروا الضلالة بالهدى سانتني ورجلنا قبت جاكت دنجاني كشل مديسني ورجلنا قبت فما ربحت تجارتهم دلقاني ساني ترفويت جا خيري نسان دلقاني جا ساني ترفويت جا كمومنا حقوني دلقا كراني كتبم تيكتب ترباك غارا تاتي بجا دايساني دوني مرتي قد تيغلت قلبمني ولي دكا ساني ترفويت جا ما كانوا مهتدين ناما كجل رنجان مثلهم كمثل الذي استوقد نارا فكين أمة منافقا جاءت والرفاني نما سبسني كفكين ما قد في بدقب سيسات جال كان دكنا كيسات جال فلما أضاءت ما حوله بنت سنوكو إفسيت جال دكنا هنگا مقا إساساني هنگا نتاوسا نوكو إفسيت جال ذهب الله بنورهم أكدت ربيني إفسا زندرات أمسجا أكدت ابن إبتاسني آية قرآن naati jee tagartee waan herteeti waan gaarii dubbattu jee hogguusanii garteeti akka waan itti dalaguu taa jee waan inni gartee qalbiin isaa jaalattu san hoggootee jee dukkantii gartee bidda keessatti ifattee bobeessan sunii kaafirummaadha jee dukkana kufrummaati jee hogguu waan inni gartee dubbuun isaa jaalattu aayanni waan gaarii dubbatte akka nama itti dalaguu taa jee rabbiin aayata inni hin feene tagarteetiin waan isaan sodaachiftu gartee hogguu buuse rabbiin duraa dhaamsa jeen guminni yaadu sanuu jeen تركهم ظلمات لا يبصرون dukkana keessa isaan dhiisa jee aayataa gartee inni hin feene rabbiin buusuudhaan jee hogguusanii karaa dhugaadhaa hin argan jeen صم بكم gurri isaanii duudaadhaa haqan dhagahu jee bukmun haqamni isaanii haqan dubbatu jeen عمي umriin iji isaanii baay'uudha jee gartee waan haqaa hin argan jeen هم لا يرجعون karaa jalina irraa hin deebi'an jeen أو كسيد من السماء Oommaanaa waayiti jeenee gartee karoobaati jammaasee gartee dinje fakkiidha rabbiin jijjiire jee duraan akka nama dukkan halkanii keessa ibidda bobeesseetii gartee dinje takka akka gartee dinjanii roobaa gartee samiidhaa gartee bu'uuti je roobni samii buusunii quraanaa rabbiin buusu jee فيه ظلمات ورعد dukkantii keessa kan jirtu jeenii gartee dinje dukkan halkanii keessa je muraanni dukkan halkanii keessa ka rabbiin quraana buusa jee dukkanti sunii garteetii kaafirummaadha jee dukkana shirkiiti je ورعد raaduni mandiisuun ka jirtu jee mandiisuun kunii gartee dinjanii quraana waan lubbuun isaanii hin feene aayata dubbattu jee وبرق ammatii hangaasuun keessa kan jirtu rooba san jee hangaasuun sunii bakka ibiddaa garteetiin bobeesseetanii waan gartee gaayata waan gaarii dubbattu jee hangaasuun tuni jee يجعلون أصابعهم في آذانهم من السواعد hogguu mandiisuu sanii gartee dinjanii gurra isaanii qabatan janii bakakkaa sodaaf je akkama akka namni bakakkaa sodaatu garteeti gurra isaa qabatu je aayanni waan inni hin feene hogguu dubbatte gurra qabatan je حذر الموت du'a sodaadhaaf akka namni hogguu bakakkaa wagab jette gartee gurra qabatutti hogguu aayanni waan lubbuun isaanii hin feene dubbattu gartee akkan dhageenye gurra qabatan je والله محيط بالكافرين kaafira rabbiin akkaan beeka je haala isaanii je يكاد البرق يخطف أبصارهم hangaasuun ija isaanii baysuudhaaf dhiyaatti jee كلما أضاء لهم مشوا فيه hogguu hangaasuun karaa isaanii ibsite eeggatteetti itti achi deeman jee akka nama itti dalaguu ta'an jee akkasitti aayata waan lubbuun isaanii feetu dubbattu gatte akka nama itti dalaguu ta'an jee وإذا أظلم عليهم قاموا hogguu itti dukkanaa'e eeggatteetti aayanni waan lubbuun isaanii feene eeggattee hogguu dubbatte irraa dhaabbatan jee ولو شاء الله لذهب بسمعهم وأبصارهم rabbiin hogguu suufedheetiin jeen hogguu isa
سني آية ونسان فين دبت سني قوسان قر رقبتني أجمع ربين قر إساني جام سجا قد تيقت إجاساني لربين جام سجا إن الله على كل شيء قدير ربي وهم دقتو دندها دجا يا أيها الناس اعبدوا ربكم يا علمنا ما ربي كيسان قبر رجا الذي خلقكم والذين من قبلكم ربي قرت إسني في أمة سنين در لهم ربي سان قبر رجا لعلكم تتقون أكا ربي صدا تنجي نمني ربي قبر وانكاري تلقى قرت صدا تسا أرقم جا الذي جعل لكم الأرض فراشا ربي قدتشي سني أفعي فدم تنجا والسماء بناء كسمي ليسن قبا دابجا وأنزل من السماء ماء سني لا كروبي سني بوسجا فأخرج به من الثمرات رزقا لكم أمناني قد مقاي سني مگر سے نياتا كسني دجا كيسي نياتني دجا سمارا حبو جا منا مقاتي جا كتي منا فاين بافا جا مت وامتري سي نياتا نندا وجا فأخرجت رزقا لكم رزقا نياتا كسني دجا كيسي نياتني دجا فلا تجعلوا لله أندادا وأنتم تعلمون ربي كتتي وأنت سنيهم شريكا قرنا جاء سبيتنو جاء ربي شريكا كفجا وإن كنتم في ريب مما نزلنا على عبدنا قرآن قبرتك يا محمد اتبعونك نراهم بوشك تنجي قد تيساتوف براباس جاني شيطانا اتبدا جاني أقفسو ترنجي ربي برابو إسا قد يو شك تنجي فأتوا بسورة من مثله رسولة ولا لو براباس يبو ججو يادني ميسني سورة نفكات تكاف برافدا جيني جان وادعوا شهداءكم من دون الله ونبي وانتك وفوتو ربي قد اتكبرتني سيام مداتي دينو قرقاري جاني سورة قرآن تنفكاتو ميفدا جين إن كنتم صادقين براباسون كوني يوكاني دندهمان رقاتا تجان فإن لم تفعلوا ولن تفعلوا يو أما في دوباتني سورة قد وتك قرآن فكاتو جيغنا اللهين في الدنجان فاتقوا النار التي وقودها الناس والحجارة إبدا صداتا جيغت ديكا قد تنمني ديكت أمني كافرا منافقا تقبتو جي والجارة سورة قال كايتي قبتو جي Dhagaan balleessi ta'e gartee gubatti janii dhagaa garteeti uummanni gabbaruu duniyaa irratti kunoo isin taisiiwwan isin rabbi jettanii gabbartanii kunoo ofiifuu garteetiin janii ni gubatti jechuu rabbiin garsiisuuf ibidda naqa malee waa hin gubattulleedha. أعدت للكافرين ibiddi sunuu ka warra rabbitti kafreef qopheeffamte jee. وبشر الذين آمنوا وعملوا الصالحات himiifi jee warra amalee gaarii dalageef isaanii himi jee isaan gammachiisi jee. أن لهم جنات تجري من تحتها الأنهار Orru jannata isiniif jira talayni keessa yaa'u orru masnooti isiniif jira himiif jaan. كلما رزقوا منها من ثمرة رزقا Ogguu gartee isaanii fidan hundaa'u jedhanii midhaan gartee asheetaa jannataa jedhanii akka isaan nyaataniif ogguu fidaniif. قالوا هذا الذي رزقنا من قبل Kuni gartee kam ammaan dura nuu fiddanii miti jaan jee ijoollee isaan kaddamtuun. وأتوا به متشابها Isaanii fidanii isaa jettee sifti isaa wal fakkaatu je akka jettee gartee midhaan jannataa hundi argaadhaatti wal fakkaataa dhandhammiidhaatti gosa gosa malee. ولهم فيها أزواج مطهرة Isaaniif jira jee warra jannataatiif jedhanii huralayni irraa jaatti daakattee qulqulloytuu taate waan hamtuu irraasantu isaaniif jira jaan. وهم فيها خالدون Isaan jannata tan keessaa zalaalam ta'an jee ka keessaa hin baafamne jaan. إن الله لا يستحيي أن يضرب مثلا ما بعودة إن الله ربي لا يستحيي كم فتجاني بتدي فكي قنو أن يضرب قدو وان كم فتجاني مثلا فكي قنو وان كم فتجاني ما فكي متاتي هاتا تجاني بعودتني بوكي تاتو فكي سنجان كما فوقها وانا تشيولي لجا أكدت يقو ربيني كمثل العنكبوت اتخذي ذيتني إنه البيوت لبيت العنكبوت فجناني ربيني آنو دبت أكدت تيتي جبا قاتورة لجي كيستي ربين سوتي جبا دبت
inni rabbiin tahee maaliitii waan akka bookee waan akka haroo tanaa dubbata jettee kaafirrii gartee buusanii rabbiin xiqqeessite je guutanii rabbiin waan qaanfatu jeanii bookee taatuutii gartee waan achi olii taatuutanii fakkii godhuu hin qaanfatu jee amma alladhiina aamanuu warri rabbii dhugoomsan jee warri rabbii amanan jee sayaclamuuna annahu alhaqqu min rabbihim fakkiin sunii dhugaadha rabbi biraa taateeni beekanii itti amanan jee وأما الذين كفروا manni kaafiraa jee فيقولون ماذا أراد الله بهذا مثلا rabbiin fakkii tanaa maalitti fedhe waan xixiqqoo tanaa waa fakkeessa jedhanii garteetti ittiin dhugoomsan jee يضل به كثيرا rabbiin hedduu namaa fakkuma tanaan jallisa jee ويهدي به كثيرا hedduu namaallee fakkuma tanaan rabbiin qajeelcha jee warra qajeeluma isaanii hadanitti dabre وما يضل به إلا الفاسقين fakkii tanaa waa hin jallatu jee warra rabbiin karaa irraa jallina itti fedhe malee jee الذين ينقضون عهد الله من بعد ميثاقه faasika jechuun warri karaa irraa jallate warra ahdii diigu jee eega kakuudhaan gajjabeesse waan ahdii jee warra diigu jee ويقطعون ما أمر الله به أن يوصل rahimummaa gattee aanummaa rabbiin gattee maxxanfadhaa jeesanii ammaatii warra muru jee faasika jechuun ويفسدون في الأرض warra dachii keessatti hamtuu dalagu jee أولئك هم الخاسرون isaan warra kasaaraatti jee warra ibiddaa ta'uudhaan كيف تكفرون بالله akkamitti rabbitti kafartan jee وكنتم أمواتا فأحياكم duraan dhabamoo taatanii gattee rabbiin ka isin jiraachise je dhabamaa gattee usuun uumaminii duraasanillee rabbiin du'atti fakkeesse je akka jettee gattee dinjanii duraan dhabamoo taatanii rabbiin isin uume rabbiin sanitti akkamitti kafartan je ثم يميتكم eegatti hoggoon kaniin keessan gahee rabbiin ka isin ajjeesu je ثم يحييكم ammaas rabbiin ka gattee isin jiraachise isin kaasu je guyyaa qiyaamaa ثم إليه ترجعون eegatti ka gama isaa deebitan je هو الذي خلق لكم ما في الأرض جميعا rabbiin ka isinii uume waan dachii keessa jiru hundaa isinii uume je akka isinitti dalagattaniif je ثم استوى إلى السماء eegasii gatteeni ka'e je rabbiin gama samii uumutti ka je istiwaan asii akka wastatte summa stawaa alal arshii saniin gattee gattee saniin adda je kana itti ka'e je eega dachii dura uume gattee rabbiin gattee samii uumutti ka je isii aararraa uume jenne فسواهن سبع سماوات وهي دخان جاني إسين آرا قد آرا إذا أومجا قد اتسيسني سمي تربا ما سومجا دردتشي أومتي لفقايا إكسي سمي تربني سومي والكبا كايا إكسي الدام باسي ببلي سجا فسواهن سبع سماوات فسمواني أومجاني سمي سبتتنا تربا إسين لا تربا أومجا سوا مانا أوموتجا وهو بكل شيء عليم نبي وهم داكا بيكجا وإذ قال ربك للملائكة إني جاعل في الأرض خليفة يا جد جاكو ربين كجاكو يوم جهنسان كتتي ربين أوما وانتاني هدودا آدمين درا أوما جاء قدتشي أوما بيه قتسدير آدمي أوما آدم ولك بجا قدتي أكو ولك بلتاني ربين ملايكا بيسسجا قدتي قدت إسانتي مريتو سنتهيني أمري دتي كنجا قدتي أكو قدتي المنما آدمين أكو أوما جاء قالوا وتجعل فيها من يفسد فيها ملائكان جت كنتي آدمين أماتي في يقول أمة إسا والكتاس أكا سجودني في يقول إني جاء كمتي دتي تجاني ربي دبي زنجا من يفسد فيها نما دتي كتتي همتو دلق جا ويسفك الدماء نما ديك ولي غنك جا ما نلتي بيت جناني وربين أدلت دبر سيكتت يكم أبو ربين الموغرها ratti gatteeti uumuu ka'ee qadiiwwan gattee lohal maabuditti jiru gattee katabaa jeen gattee riskee isaa ajala isaa dalagaa isaa katabaa je'uuni ammaatii waan aadamiin uumuudha fedhee fi isaan beeksise je haala banii aadam qabu isaan beeksise je
وقوسني قتت فتتي نمدتي ذاتي أمتو دلقو كديق وليقنكو ماني بوم تجتني جاء ونحن نسبح بحمدك نتقتت كل سنة بارو كاتي وججة وقوسني آدمي تكاسني وفي قدسني ربنا ما سيسان قمت جاء ونقدس لك كل سنة نتقتت نهي كناتي نمان قتت نمكنا ما أنتجن قال إني أعلم ما لا تعلمون قال ربي نجاني وانس من بين بكج إساني قريت أبيا آتي نما قريه في مليدات نما قجلات نما مؤمنات تزان كسجل ججود ربي بكج وعلم آدم الأسماء كلها وتدي أمهم ربيني قد جمتي ولكبه أمم جرج وقوساني قد قدسني قد آدمين تكسني ربيني وتوان أمهم دادت مقايساني تي ربنا آدمين بسجج ثم عرضهم على الملائكة وما سني ملائكة بذاتي قد تيسان قافت جاء فقال أنبئوني بأسماء هؤلاء مقاوما وكنا قد تناوت سجمع قد تتقل تجوك بيتا تاتا إن كنتم صادقين يونوت آدم رجلان كيسني يونوتا تاتجان قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا قالوا ملائكة نجت كل ما كاتي جنوت بكم سنكم نوانتي نبسفت ملائكة جوان سان آدمين كبني بربيني قد تكتي آدميني وهم دبرسي سيساني منا أدس جاني إنك أنت علام الغيوب إنك أنت العليم الحكيم أتيكنت تنجاني كاكوا بكو كواهم دبك سامنتك وجان قال يا آدم أنبئهم بأسمائهم يا آدم جاني مكا وانكنا إساني أدس جان فلما أنبأهم بأسمائهم وقو آدمين قد مكا هم دهبو إساني أدس قال ألم أقل لكم أني سنين جنة جاني ربي ملائكة دبتا إني أعلم غيب السماوات والأرض أنم بك جوان سمي ذي دكي كيستي لقت هندن بك جا وأعلم ما تبدون وما كنتم تكتمون واني سمول لفتني دي واني سنتوشتني اللجا أكدتنا نوغتن وكنا سفارسنا جاني دي وسوغت بك آدمي ندكي غت سومتين أمي دكي غنوكا يجتشو إساني سن اللجا وإذا قلنا للملائكة اسجدوا لآدم يا ددو غوغت ملائكة دبي بليسين اللغت آدمي سجودا جاني أني قتتي المنا إني خالق بشرا جاء آية براتي إذا سويته قتت ينبوء ميسا والكت سيروه يفوق قتت سجود أبجدي آية والفسر جاء فسجدوا إلا إبليس أبى ملائكة لكم غافوا ما ربينه مسني إسواني قتته النبي وللذي قته الدمسة ومجأ آدمي بإبليسيني تكما تقوم وانكنا شنين لساني ولرتو بجأ أكدت ملائكة هدو سنين اللي آدمي سجودا جاء إبليسين اللي سجودي بجاني قته ملائكة ننتين سجود جاء إبليس ملجأ إبليس يجوني مكا الربات ملي إبليس شيطان ماردي إفريت يجون مكا الربات ملي ومكا إساتي متجا إني جني رجا جنسيني سجا أبى واستكبر أبا سجود لدي واستكبرني بونجا أكمتي قتتي ندران أمتين مركا أمتي أكمتي سجود جتشورا بونوني سجا وكان من الكافرين ورأمني ربي جدوداني وركبر ذاته جا وقلنا يا آدم اسكن أنت وزوجك الجنة أكدتي قلت ربي نوما قويا على دارك بأنك أسري قويا جمتا في قتتي آدمي نوما جا أوما قتهم درا آدم ترى بودج أسري قويا جمتا ركا إنساتني روحي تبو في سجودني هبو ملائكا سجود إبليس سجود دي أكدت قتتي جي شيطان إبليسي كنا أباريت مبيس جا وقوسني كنا چسا رامما سيكتے حوالے اومیتی فرداتے ما جنت سینا جینی جا أنت وزوجك الجنة حدین جاتین تے حوالے جنت سینا جا أسري قويا جمتا آدمين أمي أما سي جمع أكسي جنت سينسي سجي جمع ترباني جا أما سي جمع أكسي تربان سدي ساكت مكنيانا نچه برادتي رتي بوسا جا
وكلا منها رغدا حيث شئتما جنة الرانية جيبك كفيتني نياتا بالآجا ولا تقربا هذه الشجرة مكتكتي تنتين دياتنا هنياتنا دجاني جي ربين قتتين جي وانكنا ببليسي مكسنياتي سيساني قتتين جتجئو في قرائبتي تنسى دورك جيسانين سببي دجتي بوسو دابجا فتكونا من الظالمين وتني ورلبو كيسمي دفاتا تنجي أمني ربي تدونجا فأزلهما الشيطان عنها يرتي جيتان نسان بجو جيسا جيسو نسان جلس جيتوركا كيسان الرئيسان جلس جا فأخرجهما مما كانا فيه akkasitti muka san isaan nyaachisuudhaan gartee nyaachisee gartee kananii isaan itti jiran irraa isaan baasa jaa. وقلنا اهبطوا بعضكم لبعض عدو akkasitti rabbiin muka nyaachisee sababa sheetanni muka nyaachisee ni gartee bu'aa jeeni ganiin keessan ganiidha diina walii haala taataniin jeeni. آدمي في هوا في إبليس جرى سدين سببا سنين دبين دجت قبوت جاء ولكم في الأرض مستقر ومتاع إلى حين سنين دجي كذا قتت جاني قبسما سنين جرى جان قتاني كنني تنجان دنيا دت جاني هنك كنين كيسان كيسو فتلقى آدم من ربه كلمات أتت آدمي ربيني أرقت جي وربي بلا أرقت جي وانجئ توبتوني جي كسورة العرب كيسان سنجا فتاب عليه akkasitti labsiisaniin tawbate rabbiin tawba isaa qeebalee fi jeewwan kana ergaa isa godhe rabbiin isa erguuf je'umde rabbiin tawba isa yaadachiise je ibliisiin waan warra ibiddaa isa godhuuf tawba isa irraanfachiise je innahu huwa at-tawwaabu ar-rahiim innahu rabbiin tawwaabuu ka tawba nama akkaan qeebaluu ka tola namaaf oolu je qulna ihbituu minhaa jamii'an isin hunduu bu'aa jenneen dachii irraa jeenii gate samii irraa battee bu'aa jenneen jeeni aadamii hawa ibliisii isaan sadeenitti fedhe jee فإما يأتينكم مني هدى yoo qajeellamni tokko narraa sitti dhufe jee rabbiin aadamiin hogguu uume islaama uume je fitratallahi allatii fatara annaasa aleehaa naaseen suni yaadani je islaama uume jee ammoo diin tokkollee ammaan dura ittiin ajajnee gartee dinganaa hogguu inni ilmaan hore achirraa ergaa godhe ilmaan isaaniitti ergee shariyaa qabadhaa jeeni je uf dura himee fi jee yoo narraa qajeellamni tokko amdiin diin tokko hogguu isinitti dhufe فمن تبع هدايا namni qajeelluma kiyya danduuka deeme فلا خوف عليهم ولا هم يحزنون wanni sodaan isaan ittiin jirtu wanni isaan yaachisuus hin jiru jee guyyaa qiyaamaatti fedhe والذين كفروا وكذبوا بآياتنا warri rabbitti kafranii aayata keenya kijibsiisan jee أولئك أصحاب النار isa warra ibiddatti jee warra ibiddatti qubatu هم فيها خالدون ibidda san keessa dalaalam ta'an jee يا بني إسرائيل yaa ilmaan yaaquubi jee gatte israa'el kuni maqaa gatteettiin jeeni yaaquubi je maqaa nama qaba jee israa'el jaaniini yaaquub jaaniini je isaatu gatte ilmaan 12 horeetiifi gatte akkasitti horteen 12 sun isatti galti akkasitti yaa ilmaan yaaquub jechuudha اذكروا نعمتي التي أنعمت عليكم kananii qiyyaamee yaadadhaa jee banii israa'elii zamana rasuulatti dubbate jee waan dura abbootii isaaniitiif godhe gartee isaaniif hima je kananii qiyyaasan abbootii teessaniin kananii sama yaadadhaa jeen وأوفوا بعهدي wadii kiyya guutaa jee gabaa gartee dinjanii gartee tooraa keessatti injiil keessatti adii isaan gartee qabsiise jee tagafaa duyda aadamirraa walit qabe adii isaan naqe malee أوف بعهدكم anillee adii keessaniin guuta jee وإياي فارهبون anuma sodaadhaa jee uumaa biraan sodaatina وآمنوا بما أنزلت مصدقا لما معكم quraana gartee ani muhammaditti buusetti amanaa jee kitaaba keessan kan dhugoomsu jee ولا تكونوا أول كافر به hin tahinaa jee dura nama itti kafruu hin tahinaa jee quraana muhammaditti buuse jee ولا تجدروا بآياتي
ثمنا قليلا آية يا دنيا تكوت جيرتنا جاء دنيا بلتني قد آية نمت موتيتنا جاء وإياي فاتقون أنو مسودات داجا ولا تلبسوا الحق بالباطل ترى في دقا ولتلاقنا جاء ولا تكتموا الحق وأنتم تعلمون وان دقا دلشتني وان ترى نمتمتني جاء أسوبيتنو جاء وأقيموا الصلاة وآتوا الزكاة صلاة زكاة وفدا واركعوا مع الراكعين وما صلاة ودي صلاة الجماعة صلاة جيجي دبته كل اتبدج صلاة شنن اتبدج أتأمرون الناس بالبر إلمنا ما غاري تججني جاري دلقا إلمنا ما تنجتني جا وتنسون أنفسكم وفيت دلقو ديكتني جا نسيا مانا دي سوتي جا نسيا مانا نمقبت جا نسيا مانا اكتنفتو دي مانا وانت كابدت بيكا دي سوتي جا تاسي تنفي سودا جا نما ورد كتاباتين جا ورد كوكيرت نما مراو في همتو دلقو جا نما ليلم نماتين غاري دلقا جتني جا وفي دلقو ديبتني جا وأنتم تتلون الكتاب وزو كتابا قراتني بيتني جا كتاب ندراو في دلقاتي نمتي قتتي نمتي قيسا جاتين أفلا تعقلون سهمان بيتني جا واستعينوا بالصبر والصلاة قفتا في صلاة غرغاسي فدا جابو همتون تكسني دمتي أبو نمني سني دادو هم مصيبان تكبو سني تنفتي أفساتي أما سي صلاة جا حديثتي عبد الله بن عباس كتة قبت قوبت ميمونا جاتي رسولا دونم كهير كان مسألة جا وقوسني مالي ونيتي صلاة جناني كتة دوارتي وني صلاة نسجل جناني كتة آية تنتي كريجة أكدتي غرغاسي فدا جا مصيبان هاتي مؤمن توتان رادودا مصيبان تنفجب دودا ويجتي جان وإنها لكبيرة إلا على الخاشعين أفسدني جبات جان وربي صدات ذات ملاني أوسطيني جبات جان الذين يظنون أنهم ملاقو ربهم وربي زاني صدات وربيك جزني معنا بيكو تجي زني معنا لما قدم تي زني معنا سهولاتي زني معنا بيتاتي ثم معنا بيكو داتي warra beeku jee fuula rabbiini dhaabbannaa guyyaa qiyaamaani kaafamnaa warra beeku jee وأنهم إليه راجعون gama fuula dhattee gama rabbii deebinaa warra beeku jee يا بني إسرائيل yaa ilmaan yaaqub jee اذكروا نعمتي التي أنعمت عليكم mee yaadadhaa jee kananii siniin kananiise abbootii teessanii zamana duraa kananiise mee yaadadhaa jee zamani israa'ilii zamana rasuulaatti dubbata jee وأني فضلتكم على العالمين ani sin caalchisa jee aalama zamana keessanii irraa ergaa isinii erguudhaanii islaama isin godhuun jee واتقوا يوما لا تجزي نفس عن نفس شيئا guyyaa qiyaamaa sodaadhaa jee guyyaa lubbuun takkallee walii homaa hin goone jee waan takkallee jee ولا يقبل منها شفاعة guyyaa kadhaanillee magantaallee gattee nama hin baafne jee ولا يؤخذ منها عدل guyyaa gubboollee lettee nama hin baafne jee ولا هم ينصرون namni isaanii tumsuus ka hin jirre jee ka duniyaa irratti namni walii tumsu وإذ نجيناكم من آل فرعون mee yaadadhaa jee hogguu gattee biyamtuu gattee fir'aawnaa duraa hogguu isin baafne يسومونكم سوء العذاب ka isin garsiisu jee adaaba hamaa gattee rabtee fir'aawnaa ka isin garsiisu jee يذبحون أبناءكم ilmaan keessan ka goorra'u jee warraa gartee banittee muusatti amalee ilmaan isaanii haa qalluu jeetii akkasitti ummata itti kaase ويستحيون نساءكم dubartii keessan kan dhiisan jeeni gabroonfannaa ni dalagsiifanna jeeni وفي ذلكم بلاء من ربكم عظيم san duraa isin baasuun qananii gattee rabbi biraa taate qananii jabduudha je balaa maanaa lama qoodamti balaa maanaa qananii jee taasisuun qananiidha je وإذ فرقنا بكم البحر qananii saniitti lakka'uu jira je mee yaadadhaa hogguu bahara isin baafne jee gattee cingattee hamtuu fir'aawnaa duraa
باسون تكتنا جا وإذ فرقنا بكم البحر يا ددا جنبو باري سنبافنا جا باري سنبابا نودان فأنجيناكم ما دا سنبافنا هم تو فرعون داتي في قلبي فرت بارا درا سنبافنا وأغرقنا آل فرعون ودا فرعون داك بشان التيسان في النجا وأنتم تنظرون كيس اللالتني قبتن جا وإذ وعدنا موسى 40 ليلة ما يدد أمباتي كانت توني سنني براتي جيك فرعون عني ذاك ذاك ربني بلتي أفرتمي بالما بلا بجا بلتي أفرتمي قد سومني تيتي أكزتي قد أكيم بودا توراتي نسيني كنا أمة فودي تيتي توري سينتي قد تجي ربي بالما بلا بجا ثم اتخذتم العجل من بعده إيكن نسين براك الواسن سومنو بيكت قتي قد تيجي بيشا كقبرتن جا ثم اتخذتم العجل من بعده وأنتم ظالمون إيكا موسى نسين براك الواسن بلتي أفرتم سومنو داك جبيشا كبرتن جا تيكا يا قد بيت سامي بيين قد جبيشا سيني قد كبرتن جا نسيني قد وربي تكبر جا جبيشا كبرو دان جا ثم عفونا عنكم من بعد ذلك إيكا سيكا سيني أرارم نغري كيسان جاني إيكا سيني بيشا كبرتني جا لعلكم تشكرون أكنا فانستني بجا ربي نسيني أفي قد سيني أرارم وإذا آتينا موسى الكتاب والفرقان يا دادا جمع تريد كنني تكجا حكم موسى داب قد كتة تورات كنني في جوان قد حقا في درات دم باسجا لعلكم تهتدون أكسين كجلني في جوان يقف درات دم باسجا في فرقان جامجا وإذا قال موسى لقومه يا دادا جاكو موسى نمت إيسا تنجا يا قوم إنكم ظلمتم أنفسكم وقت تورسينا رادي في كوبايسا كتاب فودا جاني قد سنجري تكبر تيافنجا أكدت يا أمتك يا سني لبوت سميتني جا باتخاذكم العجل وجدي بتكبر داني قد لبوت سميتن جا سنيني كفتني فتوبوا إلى بارئكم نما ربي سنوم توبة جا فاقتلوا أنفسكم أكدت ربي جا لبوت سني وبجا سجان ذلكم خير لكم عند بارئكم سنتسنيف جالجاني ربي كيسن برتي ربي سنوم برتي جان فتاب عليكم سنما ربي نسنيف ديسا جنبو درائسان صداچي صوفي واتلبو تسني میں افجسا ربي جچا جيگا ديسن اللي فراديسي كنمتي توبتا جانين إنه هو التواب الرحيم ربي كتوابي كان توبا نما كبلو كنما افتلهول جان وإذا قلتم يا موسى يا ددا أبو يا موسى جتن لن نؤمن لك حتى نرى الله جهرة كدتي ستي ربي تنمنو هنگا ستي نمنو جاني هنگا ربي نسبابتي نوغر سيفتو جاني جي ورجبي چكبره كنا نما ترباتم فينيتي تي توري سينتو خوتو جاني في دي جاني ربي موسى داني أكا توبا إساني قر إساني تين نغيان جي ساني قرتي دينم ترباتم فيلك قودا توري سينا جيسي ربي ورا حجابي موسى تدبت جي وقوسني وموسى نجالا لايك دبت سياني نيارين الله جارة جن ربي نسباسي نقرسيسي كتن نزرت جانجة وقوسني ملكاي تيتي ينسى ملكاتين كمانجا فأخذتكم الصاعقة وأنتم تنظرون ينسى ملكاتين كتتي كيسين ستكم تنجي ملكاتين كيسين لالتني كتنجا ثم بعثناكم من بعد موتكم كتي كتتين جي موسى ربي كتتي نافسان اللي دامان ترسلا في التأجيسوني دندسا وانقوان كي يتلقاتين في تاجه موسى ككرت جاكما آيات براتو دبت جا أكدت أكدت ربين كسيسين كاسجة أكدو دني جيتون اللي كنني تكجتشوته لعلكم تشكرون أكنا فارس تريد جا وظللنا عليكم الغمام أما سن اللي كنني تكجتيه تيكت ساني دولاب دمني بيبت جيكم موجي كسا أدوني تجبهت تجدو مسان كيسيني هغوين جا وأنزلنا عليكم المن والسلوى وقت دايما في فوني
سني بومنا جاكت كذب بلاني تنكني تنظر دمتجا كلوا من طيبات كلوا من طيبات ما رزقناكم غريباني سنين كني نكونو نياتا جنني جيتاي ما في كوني ساني بومنا وما ظلمونا ولكايتنا جنني والكايتو سني ونمي نجا ولكن كانوا أنفسهم يظلمون Ata toisan tuluppo insani midaje akaditti gatte olin kayati nagatte bolulle anumai sini kenna jani je oggusani amma kakka jabdudan ganneti esanu dubajani ol kayatan je hadisatini jira je lawla banu israil lam yakun dillam usubani israil gafatol ol kayatte dura gatte rabbin dura ajesu bate fonamman tanazira gatte bote kobule wana jayanje لولا رواه لم تكن هتادو جاوزها وانغفادا آدمي مكاكنيا نوربي لا نورك جيدي لكينو نياتي جت آدمي نفان زيت سوبات جاتي جار سبان انت بفتجا وإذ قلنا ادخلوا هذه القرية فكلوا منها حيث شئتم بيت المجلس تناجت كافرا راج أبساجتي سينا بكفتني نياتا وقويسان جنجا رغدا نتنيات بلا جوان بيكوفا بيميلاني تاتر جيشا من تنجا وادخلوا الباب سجدا ولا بيت المدسيقا قدت داسينا إسان جنة وقولوا حبة نغفر لكم خطاياكم دليل الرابوس جانا كتا جدلي تسني سني برارم نجان وسنزيد المحسنين نما قاني دلقى بساني بدانا فبدل الذين ظلموا قولا لتاتي أمت كافرة jechuuni munaafiqatu garteeti munaafiqni kaafira jaamani je bisaan cufaa'u sun taane hangi munaafiqaati garteetiin jeeni jijjiiran je jechatti jijjiiran je qawlan ghayra alladii qiila lahu jeenitti jijjiiran je akkaditti ulaaga keeka godhaa seenaa jennaan eegattee udduudhaan lafarra shorroqaa seenan je waan rabbiin je jijjiiranii je هتتون جاء جناني هنتتون في شعرتني كمدي قولنا كيس جبتو قبتك سكدنانو كني جانجان فأنزلنا على الذين ظلموا رجزا من السماء أمة قبت أمير ربي تدوتين كبر أمة منافقة سنتني بونا جي قبتي ركبت بونا جي رجزين يسد تعوني بني إسرائيل تي ربي بوسى جي سنتوان قم دكي كيس ديمجان إذا كانوا يفسقون وانكرا إذا جلتني أمري ربي ددني بجان